وزیر اعظم شہباز شریف ءَ شنگھائی تعاون تنظیم ءِ سروکی ءِ کونسل ءِ 23 دیوان ءِ ورچوئل سیشن ءَ تران کنان ءَ گوشتگ، سی پیک معاشی وشحالی، امن، مھکمی ءِ واستہ گیم چینجر ثابت بیت۔ سی پیک ءِ ردا ہاسیں تجارتی زون جوڑ کنگ بوتگ۔ مزن وزیر پاکستان ءَ گوشتگ، سلامتی کونسل ءِ قراردادانی ردا مقبوضہ کشمیر یک کوہنیں جیڑہ انت۔ سرجمیں دنیا ءَ اے بابت ءَ توار چست کنگ لوٹیت ءُ کشمیر ءَ برجاہیں ریاستی ناشرکاری دارگ لوٹیت۔ کوئٹہ سول اسپتال ءَ ایکسرے فلم نایاب جوڑ بوتگ۔ مہلوک اسپتال ءَ ایکسرے کنگ ءَ سر بیت، بلے ایکسرے فلم نہ بوگ ءِ سبب ءَ انچو واتر بوانت۔ ہما مردم سمارٹ فون گون انت، آہاں ایکسرے رزلٹ موبائل ءَ دیم دئیگ بیت۔ ہما کہ نیزگاریں نادراہاں اسمارٹ فون گون نیست، آ ہالیگیں دست ءَ واتر کنگ بیت۔ مہلوک ءَ اعلی حکام ءَ گوں دزبندی کتگ کہ پرائیویٹ ایکسرے ءِ بوجھ ما چست کت نہ کنیں، گدارا اے جیڑہ زوت گیش گیوار کنگ بہ بیت۔ کوئٹہ ءَ چہ نوشکی شکر ءِ شپکی بجدر ءَ مسافر بسانی بار بار چیکنگ ءَ چہ مسافرانی مبینہ وڑاں تذلیل ءِ آسرا آل پاکستان بس یونین ءَ تیوگیں بلوچستان ءَ زہرشانی کنان ءَ پہیہ جام ہڑتال کتگ ءُ سرجمیں روٹ ءِ سرا بس سروس ہم معطل کتگ انت۔ کوئٹہ سول اسپتال ءَ گیسٹرو ہیضہ ءِ نادراہانی رش لگت ءَ، ایمرجنسی ءَ لاپ درد ءِ نادراہ یک پہ یک کائیگ ءَ انت۔ ڈاکٹرانی گوشگ انت کہ عید الاضحی ءَ کساس گوشت ورگ لوٹیت۔ ضلع تھرپارکر ءَ زاگانی ہلاک بوگ ءِ رد برجاہ انت۔ غذائی قلت ءِ سبب ءَ زاگانی نشونما نہ بوگ ءَ انت۔ دومی نیمگ ءَ گڈاپ ءَ گیسٹرو ءِ وبا شنگ ءَ انت۔ یک زالبولے بیران بوگ ءِ ہم ہال انت۔ کوئٹہ ءَ مون سون ءِ ہور ءُ ہار ءِ پیش نظر ءَ پی ڈی ایم اے ءَ الرٹ شنگ کتگ۔ ڈی جی پی ڈی ایم اے ءَ سرجمیں ضلعاں ڈپٹی کمشنر ءَ رمزی نبشتہ دیم داتگ ءُ سرجمیں متعلقہ ادارہاں ہم ہنگامی صورتحال ءَ چہ رکگ ءِ واستہ الرٹ بوگ ءِ ہدایت داتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ سویڈن ءَ قرآن پاک ءِ بے حرمتی ءِ ویل ءِ سرا سویڈش سرکار ءَ چہ ویل ءِ نوٹس زورگ ءُ مجرمانہ ہلاپ ءَ کاروائی کنگ ءِ لوٹ کتگ۔ بنجاہی کابینہ ءِ دیوان ءَ تران کنان ءَ شہباز شریف ءَ گوشتگ، سویڈن ءَ گوں مئے لوٹ جائز انت۔ اے بابت ءَ دری کارانی کارگس اے معاملہ ءَ گیش چاریت۔ مزن وزیر ءَ گوشتگ، سرجمیں قوم سویڈن ءَ قرآن مجید ءِ بے حرمتی ءَ ترندیں لبزاں گوں ایر جنت۔ گلگت بلتستان ءِ مزن وزیر خالد خورشید نااہل قرار دئیگ بوتگ۔ نااہلی ءِ سبب ءَ جعلی ڈگری بوتگ، جبکہ آئی ءِ ہلاپ تحریک عدم اعتماد ہم آئیگی انت۔ بلے آئی ءَ چہ ساری ءَ خالد خورشید ءَ آمدگس ءِ نیمگ ءَ چہ نااہل قرار دئیگ بوتگ۔ پاکستان ءِ برآمدات ءَ گیشی بوان انت، دومی نیمگ ءَ بیپاری تاوان ءَ ہم 63 درسد کمی اتکگ۔ جون ءِ نیام ءَ برآمدات 8 درسد گیشی ءَ گوں 2 ارب 37 کروڑ ڈالر ءَ داں سر بوتگ، چوش کہ ہمے مدتی نیام ءَ درآمدات ءَ 3 درسد ءِ کمی ءَ گوں 4 ارب 18 کروڑ ڈالر بوتگ۔ بنجاہی وزیر جاوید لطیف ءَ گوشتگ، تحریک انصاف ءِ چیئرمین ءِ ہلاپ ءَ 9 مئی ءِ ویل ءِ مقدمہ درج نہ بوتگ۔ آئی ءَ اے جست دیما آورتگ کہ ماہ ءُ نیم ءَ بنجاہی کردار ءِ سرا مقدمہ درج چیا نہ بوتگ؟ جاوید لطیف ءَ گوشتگ، مئے گپ راست بوتگ کہ سہولت کاری بوگا بوتگ، منصوبہ سازی ءِ آسرا 9 ءُ 10 مئی ءَ دیما اتکگ۔ یک سیاسی گلے ءَ اقتدار ءِ واستہ 9 مئی ءَ ناشرکاری کتگ۔ I am F ءِ قول بند ءَ پد پاکستان ءِ واستہ وشیں ہالے دیما آیگا انت۔ میان استمانی مارکیٹ ءَ پاکستانی بانڈ ءِ لوٹ ءُ نیاداں گیشی بوتگ۔ اپریل 2024 ءِ مدتی بانڈ ءِ نیاد 55 ءَ چہ گیش بوگ ءَ 74 سینٹ ءَ، چوش کہ ستمبر ءَ 2025 ءِ مدتی بانڈ ءِ نیاد 42 ءَ چہ گیش بوگ ءَ 56 سینٹ ءَ داں سر بیت۔ جماعت اسلامی کراچی ءِ امیر حافظ نعیم الرحمان ءَ گوشتگ، کراچی اے وہد ءَ بدترین لوڈ شیڈنگ ءِ دیمپان انت۔ 2005 ءَ کے ای اے نجکاری بوتگ، قول بند بوگ ءُ گوشگ بوگا ات درستیں لائنز شر کنگ بنت۔ نیپرا ایوک ءَ رپورٹ جوڑ کنت، ہچ ایکشن نہ زوریت۔ ادارکی صدر مملکت صادق سنجرانی ءَ ججانی پگار ءَ گیشی کنگ ءِ آرڈر شنگ کتگ۔ آئی ءَ پد چیف جسٹس پاکستان ءِ پگار 12,29,189 کلدار ماہانہ بیت، جبکہ سپریم کورٹ ءِ جج ءِ تنخواہ 11,61,163 کلدار ماہانہ بیت۔ اسلام آباد ہائی کورٹ ءَ توشہ خانہ کیس ءَ چیئرمین پی ٹی I ءِ درخواست رد کنان ءَ ٹرائل کورٹ ءِ فیصلہ کالعدم قرار داتگ۔ سپریم کورٹ ءِ چیف جسٹس عامر فاروق ءَ سیشن کورٹ ءِ فیصلہ ءِ ہلاپ درخواست منظور کتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءَ معاملہ واتر ٹرائل کورٹ ءَ را داتگ۔ ٹرائل کورٹ ءَ چیئرمین پی ٹی I ءِ وکیل ءِ دلائل ءِ سرا فیصلہ کنگ ءِ فرمان داتگ۔ او جی ڈی سی ایل ءَ ملکی توانائی ضرورت سرجم کنگ ءِ واستہ جھل مگسی گیس منصوبہ دوبر بندات کتگ۔ جدید ترین گیس پراسیسنگ پلانٹ ءَ ہمک روچ 13.7 M M S F gas پیدا کنگ ءِ صلاحیت ایر کنگ دوبر بندات کنگ بوگا انت۔ او جی ڈی سی ایل جھل مگسی ءَ کمکی کاراں ہم توجہ دنت۔ کمپنی ءَ جھل مگسی ءَ ڈی ایچ کیو اسپتال ءَ ایمبولینس ہم داتگ۔ ایشی ءَ ابید کمپنی ءَ ورگ ءِ صارفین ءَ آپ ءِ ضرورت ءِ ردا آر او پلانٹ ہم جتگ۔ کوئٹہ وکیل کیس ءَ سپریم کورٹ ءَ چیئرمین پی ٹی I ءِ ہلاپ انسداد ناشرکاری کارروائی دارگ ءِ درخواست رد کتگ۔ آمید گس ءَ ایڈوکیٹ جنرل اور پراسیکیوٹر جنرل بلوچستان ہوار اے دگہ فریق ہم نوٹس دیم داتگ۔ لاہور انسداد ناشرکاری آمید گس ءَ پولیس سرا ارش کیس ءَ پیسریگیں سر پنجاب پی ٹی I ءِ صدر چوہدری پرویز الہی ءِ درخواست ضمانت رد کتگ۔ آمید گس ءَ استفسار ءَ کتگ کہ پولیس ءَ مقدمہ دزگیر نہ کتگ، گڑا ضمانت چون بدئیں؟ زانگ بہ بیت کہ چوہدری پرویز الہی ءِ ہلاپ ءَ لاہور ءِ تھانہ غالب مارکیٹ ءَ پولیس سرا ارش کنگ ءِ مقدمہ درج کنگ بوتگ۔ قومی احتساب بیورو نیب لاہور ءَ آمدن ءَ چہ گیش مڈی ایر کنگ ءِ کیس ءَ پیسریگیں سروزیر عثمان بزدار طلب کتگ۔ نیب لاہور ءَ پیسریگیں سروزیر پنجاب ءِ طلبی سرا یک سوال نامہ جوڑ کتگ۔ سردار عثمان بزدار نیب لاہور ءِ دیما پیش بیت کہ نہ بیت، اے گپ تنیگت ءَ پدر نہ انت۔ نیب لاہور ءَ پیسریگیں سروزیر پنجاب ءَ 14 رندا لوٹائینتگ، جبکہ سردار عثمان بزدار یک دو رندا فقط پیش بوتگ۔ وڈھ ءَ دوئیں قبائلی فریقانی رضامندی سرا سلاہ بندیں چیک پوسٹ ہلاس، ایف سی اہلکار تعینات کنگ بوتگ انت۔ سردار اختر مینگل ءُ میر شفیق مینگل ءِ نیمگا چہ سلاہ بندیں چیک پوسٹ ہلاس کنگ بوتگ انت۔ بیران بوتگ۔ پنجگور ءَ گوستگیں سال ءَ طوفانی ہور ءُ ہاراں اثرمندیں مردم تنیگا سرکار ءِ نیمگا چہ لوگ ءِ بندگ ءِ راہ چارگا انت۔ پنجگور ءَ ہار ءِ سبب ءَ مردمانی کچائیں لوگ پرشتگ انت، جبکہ سرکار ءَ لوگ بندگ ءِ دئیگ ءِ جار جتگ۔ اے وعدہ تنیگت ءَ وفا نہ بوتگ۔ کوئٹہ الیکٹرک سپلائی کمپنی مالی دیوالیہ ءِ آماچ بوتگ۔ بنشون ءِ ردا 6,89,000 ءَ چہ 3,44,000 صارفین لین بل پر نہ کناں۔ 61 ارب 64 کروڑ ءِ بل ءَ چہ 30 ارب 44 کروڑ ڈیفالٹ ءَ ہضم کتگ۔ بلوچستان ءِ لوگی صارفین ءَ 4 ارب 45 کروڑ، زرعی صارفین ءَ 12 ارب ءُ سرکاری ادارہ 5 ارب کلدار، جبکہ کمرشل صارفین 3 ارب ءُ صنعتی صارفین 4 ارب کلدار وامدار انت۔ وڈھ ءَ نگیگی جاورانی سبب ءَ سرجمیں بلوچستان ءِ جتائیں جتائیں شہراں بی این پی ءِ کال ءِ سرا زہرشانی درشان کنگ بوتگ۔ بلوچستان ءِ ضلع خضدار ءِ دمگ وڈھ ءَ قبائلی ہڑگڑ ءِ ہلاپ بلوچستان نیشنل پارٹی ءَ کوئٹہ ہوار جتائیں شہراں زہرشانی درشان کنگ ءَ۔ صوبہ ءِ بن شہر کوئٹہ ءَ غیر معیاری تیل ءُ روگن سر عام بہا بوگا انت۔ اے ہترناکیں نادراہی ءِ سوب جوڑ بوت کناں۔ فوڈ کنٹرول اتھارٹی نوٹس بزوریت، مہلوک ءِ مطالبہ۔ نواز شریف ءَ لس گچین کاری واستہ منشور کمیٹی جوڑ کنگ ءِ واستہ کڈنی داتگ۔ پاکستان مسلم لیگ نون ءِ سروک ءُ پیسریگیں میاں نواز شریف ءِ سروکی ءَ دبئی ءَ گل ءِ اہم دیوانے بوتگ۔ دیوان ءَ سیاسی ءُ قانونی پارٹی ءِ آؤکیں سیاسی حکمت عملی ءِ درگت ءَ شور ءُ صلاح کنگ بوتگ۔ اے درگت ءَ پارٹی ءِ اہمیں سروک شری ءَ گچین کاری مہم ءَ بہر بہ زورنت ءُ پارٹی موقف ءَ جوانیں وڑے ءَ ایر بہ کننت۔ لاہور ءِ انسداد ناشرکاری آمید گس ءَ 9 مئی ءَ جناح ہاؤس ءَ ستک سوچ پرشت پروش کیس ءَ دزگیریں جوڈیشنل ریمانڈ ہلاس بوگ ءِ سرا قطعی جج ءَ آمید گس ءَ قطعی جج ءَ جوڈیشنل ریمانڈ ءَ 14 روچ ءِ گیشی کنگ بوتگ، پیش کنگ بوتگ۔ آمید گس ءَ کیس جج عبید گل خان گوشداشتگ۔ دوبر 17 جولائی ءَ پیش بوگ ءِ پرمان دئیگ بوتگ۔ I am F ءِ کول بندی اثرات، پاکستان ءِ سرا ڈالر ءِ جہل روگ ءِ قدر ءُ اسٹاک مارکیٹ ءَ تیزی ءِ صورت ءَ گندگ بوگ ءَ انت۔ اسحاق ڈار ءَ دعویٰ کتگ کہ اوپن مارکیٹ ءَ ڈالر 270 ءَ چہ 272 کلداراں سر بوتگ۔ سعودی عرب ءُ روس ءِ نیمگ ءَ چہ تیل ءِ پیداوار ءِ کمی ءَ پد میان استمانی منڈی ءَ خام تیل ءِ نیاد ءَ گیشی بوتگ۔ درملکی بنشون ءِ ردا سعودی عرب ءَ 10 لکھ بیرل یومیہ کمی ءِ مدت ءَ یک سال ءِ دگہ گیشی کتگ، جبکہ روس ءَ تیل ءِ پیداوار ءَ 5 لکھ بیرل یک روچے کمی ءِ جار جتگ۔